So we're gonna check out this hermit place of, you know Charles de Foucault? No. He used to be a French missionary. He wanted to convert Algiers to Christianity. Yeah. So he said Charles de Foucault bought this place. This place had owners before, but they kicked him out. Oh, okay. Yeah. Wait. If his grandfather, sold him the slave, then the slave must have been Tuareg. Yeah. Les touristes. Oui. Qui jouent là, non? Surtout les familles, gars. Il est le plus dur dans le goût, il est le plus dur. Le passage, Jazaïri. Oui. Les Ouad Gir. Oui. Ils jouent à la Bichar. Bichar l'Igli. Ou quand ils jouent à Zouzfana, c'est le passage Maroc à Namgloch. Oui. Nous avons besoin de le Maroc, ça ne va pas la politique. Oui. Donc, ils jouent le barrage d'un. اللهم لولا أنت ما اهتدينا ولا تصدقنا ولا صلينا اللهم لولا أنت ما اهتدينا ولا تصدقنا ولا صلينا. And I'm mentioning discipline here because this seems to be an integral ingredient that we're missing in our lives, the concept of discipline. Enabling us to do other things and accomplish goals. But you know when someone talks about something constantly? Yeah. So in your mind, like it's well anticipated. Yeah. Then I had it and I felt like, okay, this is a bit underwhelming. Yeah, because people keep talking about something and they create this anticipation, these expectations for you in your mind. Yeah. No matter how good that thing is, it's not going to be as good as they describe it. Exactly. It's not good to describe, but it's for doing it. You don't have expectations. This is the market. Why is it so quiet? Is it Friday? Yeah, it feels like a Friday. Yeah, it's just this place. Oh, this is how the place normally is? SubhanAllah. Especially at this time of the day. Everyone comes out at night time or something? I don't know, man. But this time of the day is the hottest. Yesterday I was gonna buy 100 kilograms of jalebiya. Mission accomplished. Come on, broski. When we were training, you were telling me, yeah, man, go harder, do this. Now you're trying to get me to indulge. Yeah. You have to eat to get stronger, man. Let me taste one of this, man. Yeah. This is how it starts, man. Wahid Lukma. Your biggest player, Riyad Mahrez, has been a shadow of himself in the last two games. He has not contributed anything to. Damn, look how they're talking about Mahrez. The substitutions. It's not doing well, man. Yeah. People are complaining in Algeria. Swear. Yeah. Broski, I can't even split this, man. SubhanAllah. Use your hand. Let me wash my hand then. So what's the deal? What's the plan? You wanna go to that lake place? No, that's too far away. Oh, it's dried up. Swear? Yeah, that's what we got. Oh, okay. So we're gonna check out this hermit place of, you know Charles de Foucault? No. He used to be a French missionary. He wanted to convert Algiers to Christianity. Yeah. Failed miserably. What about him, anyway? What's the significance? He has like some hermit places that he built. He used to live there, like in the middle of the desert. Oh, okay. He's a hermit, you know what that means, right? No. Like someone who lives alone. Okay. Just a
meditate, whatever you want to call it, for religious reasons. Abid. Yeah. It's weird, sometimes I don't know words in English, but I know them in other language. I don't have this kind of conversation in English. There's two Christian missionaries staying there in the hermit of the hermit site. Yeah. That's one of them. So he's a Christian missionary? Yeah. Swear. Yeah. From which country originally? French? Yeah. They said the Charles de Foucault bought this place. Used this place had owners before, but they kicked him out. Oh, okay. Yeah. And I hope this guy doesn't try to take any money from us. What? Of course he's gonna try to take money from us. Broski, you can agree on that. Yeah, man, at the end of it, he's gonna say, oh, ain't you got anything for me? Yeah, we don't have a lot of money left, man. If I'm wrong, I'm gonna have to apologize, man. Someone in the comments is gonna say, Algeria is not like blah blah. I wasn't even gonna say the name of the country, I was gonna bleep it out. Algeria is not like Morocco. We don't think like this. But you know in the Medinas in Morocco, yeah. If you get lost, the guy will ask you, where you going? Oh. And then he will take you a long way, because they obviously didn't know the place. And then he will extort you. Oh. C'est une église? Donc ça, c'est la chapelle, là où ils font les prières. Okay. Vous voyez, avec des poutres, tout est construit en argile, en matière de terre. Tu comprends peur? Oui. Alors. Donc, c'est la salle là où ils font la prière. Tu peux descendre, tu peux descendre. Oui. C'est des colonnes pour qu'ils soutiennent. Oui. Et la croix. La croix. Mais c'est bizarre parce que normalement, les églises, ils posaient la croix. Hein? L'extérieur de, uh-huh. les églises, c'est comme ça. Uh-huh. Mais ici, non, c'est un peu sécrétif. Non, c'est pas sucré, non. Ok. Non. C'est juste normal. Elle existe depuis 1901. Ah, oh, ok. Ouais, okay. Ouais. À l'époque des Français, quoi. Ah, oh, ok, cool. Oui. Bon, les tableaux, c'est des origines, mais des copies. Ah, ok. Ils sont faits par le Charles de Foucault. Oui. Il y a plein de choses comme ça ici en Algérie ou juste à Bachar? Non. Il était. C'est un ancien militaire. Oui. Il s'est reconverti par bon. Il a trouvé la foi, comme on dirait. Ok. Et il met la vie militaire à part. Oui. Il va sur le va vers le la vie et voilà. Il y a plein de gens qui venaient ici. Oui. Ah bon? Oui. Ok. Ouais. Depuis. Pour le visite ou pour. Oui. Ah, ok. Mais il y a des chrétiens qui viennent ici, qui vivent à Alger, les villes algériennes, qui viennent passer le Pâques, Réveillon, avec les frères de Charles de Foucault. Il y a plein de chrétiennes algériennes ou. Algérienne, non. Ah, non, pas d'ici, en fait. Mm. Pas d'ici. Je ne sais pas s'il vient de notre coin, mais pas de Benerbès, non. Ah, ok. Mais il a passé que 4 ans ici, mm. Après il est allé vers le Hokar. Ah. Le Rachet. Ouais. Et c'est bien. C'est un Rachet. Ouais. Il s'appelle Charles de Foucault. Charles de Foucault, il est d'origine française. Français, oui.
Mais ils viennent ici juste uniquement pour la propagation de la religion. Non, pas du tout ça, non. Il était venu en tant que militaire ici. Ah, ok. Dans leur année. Ah, ok, cool. Côté de Mascara. Oui. Et après, c'était... Il était indiscipliné dans le monde militaire. Oui. Et après, il était... C'est sa vie, c'est sa vie. Il est né en 58. Wow, Strasbourg, oui. Ça, c'est allemand. Là où il était militaire, il était orphelin. Oui. Orphelin de naissance, après quelques années de sa naissance. Il a perdu son père et sa maman. C'est, il est ici voyager d'exploration au Maroc. Ouais, à cette époque, il bougeait beaucoup entre Algérie, Maroc, Tunis, comme ça. Voilà, surtout parce qu'il était allé dans le sud marocain. Oui. Là où il a vu l'immensité du désert. Ah, ok. Il commence à me trouver la foi, quoi. Ah, c'est cool. Il a écrit un dictionnaire, hein, gars. Dictionnaire de la langue touareg. Ouais, ouais. Dictionnaire, ouais. C'est ça les chants touareg. He wrote a book about the chants of the Touaregs. He tried to translate the Bible into Tamashuk. Yeah. He was trying to convert the Touareg people, mainly. So, yeah. He didn't succeed. But this is from him with one of the... Ok. Trois tombes. Comment c'est pas possible, quoi. Ah, il est mort. Ok. Ah, ok, cool. Ils sont morts ici. Oui. Ils l'ont enterré là-bas. Ok, mais c'est pour trois personnes. Trois personnes, oui. Un frère et deux sœurs. Ah, ok. C'est pas de Charles, non? Pour Charles? Non, c'est des tombes. C'est des... Ah, c'est récemment? Oui. Ok. Xavier, Chanta. Wow. Et d'origine française aussi. Hein? Oui, les trois d'origine française. Mais pourquoi ils étaient ici? Ils l'ont demandé. Ils l'ont demandé d'enterrer. Précisément. Ici. Oh, ok, précisément. Cool. Ok, cool. Ouais. Celui-là, il disait, c'est des contes, oui. Que il a été enveloppé comme les musulmans. Oui. Ils l'ont fait la toilette. Oui, oui. Ils l'ont enterré dans, ils l'ont enveloppé dans le drap blanc. Oui. Comme des musulmans. Wow, okay. Enterré. Il était habité où? Ici. Ah, ok. C'est pour ça. C'est des chambres. Ah, ok. Wow. C'est toute une. Cette cloche, oui. Là, en bas, oui. Il était venu en 1902. Mais quand il va manger, il fait quoi exactement? Parce que c'est un peu c'est bizarre. C'est des légumes. Bon, ils n'ont pas de travail. Celui-là, il était enseignant prof de français, okay. Au collège. Oui. Un autre qui était malade, il est tombé malade il y a un mois et demi de ça. Oui. Il va en France, oui. Pour opérer. Oui. Il était il y avait une limonaderie. Ok. Ouais. Ah, c'est tellement bizarre pour moi. C'est... Ouais, c'est des tombes. Mais il y a des chanteurs. Deux sœurs et un frère. Mais il n'habite pas toute sa vie ici. Il était en France avant. Ah bon, et... oui. Mais ça, quand il est plus âgé, il venait ici. Et... Non, mais celui-là, il a passé presque plus de 40 ans ici. Oui, ok. Wow. Ouais. Wow. Ouais. Quand j'étais petit, moi, oui. J'avais 56 ans, moi, maintenant, oui. Il a enseigné au collège, avant que je... Wow. Oui. Ah, ça, il était reconnu, en fait. Chantal, c'était une très, très, très bonne amie à moi, Chantal. Wow. Paix à son nom. Ok, wow. Ouais. Subhanallah. Il a un sourire vraiment extraordinaire. Et pourquoi la vase? Bon, ben c'est un truc de... Ah, ok. Les
enfin, les Arabes, ils mettent un truc sur la tempe. Ah. Généralement, Oh, someone's cooking, man. Hmm? Someone's cooking. He's cooking? Yeah. There's still fire? Yeah, yeah, yeah. Okay, let's leave him. Not shallow. Look where he's in. Okay, maybe they didn't want guests today. Was something over yeah, there? Yeah, something was on the stove. Unless there's jinns cooking, man. If that's the case, I'm getting out of here. I'm not taking any risk, man. Ah, man. If he says no one's in here and that stove is just on, man. The tour is cancelled, man. Sorry, guys. Tipo de l'eau, non? De l'eau, ouais. Ok, cool. Mais normalement, il besoin pas de bouger d'ici parce qu'il y a des animaux ici, il y a des dattes, les mots. Il peut rester ici, exactement. Il bouge pas. Ok. Ils font un petit congé. Oui. Tous les deux ans. Il va vers la famille en France. Ah, ok. Wow. Oh, subhanallah. Wait. If his grandfather, yeah, sold him the slave, yeah. Then the slave must have been Tuareg. Yeah. Okay. لا هذاك إبا بحبا بحمو. Do you get my phone? Oh, yeah. And the clay? Clay, can. See. Salaam alaikum, Abbas. Ça va? Alhamdulillah. Les touristes? Oui. Qui jouent là-bas? C'est tous les familles. Ils ont dit qu'ils ont dit qu'ils ont dit. Donc des fois, ils ont dit qu'ils ont les agences. Ou là, des fois... Ouais, tout le monde est comme ça. Walaikum salam wa rahmatullah. Allez, c'est là-bas. قلت لي هكذا يا اخي 150 انا وياه في 150 شي واحد 150 لواحد ان شاء الله وي جيت تو ساند بوردينغ اي ان شاء الله اتس ماغرب ان اور اند ا هاف سي باسبور روج وي بعت كوميساريه تهلا عندنا لا سيكوريتي هنا واه تهلا في التوريست نيجيريا قلت له راسي مون انفيتي الحمد لله لا سافا ميو لالجيري اكتيالمون سي با كوم على ليبوك على ليبوك كانوا لي توريست ايترونجي كي نجيو خارجين دي سورتي الاكستيريور دو بني عباس يديروا لي سكورت واه سيرتو لا جاندارموري كيما في مصر لكن انت ودركا سافا دوك لالجيري عندها ان كرون بوتونسيال توريزم شفت بزاف ديال الفيديو فيديوهات في اليوتيوب وديما اللي كاين الشرطه لي بوليس افيك لي توريست وي ديما في كل بلاصه ما كاينش حريه البحر حنايا ان شاء الله بلوتا وي اون ايساي افيك ليتا وي افيك ليتا تاعنا ان شاء الله بور باش نساتيسفيو باش نحيو بور ايفيتي هاد لي زيسكورت وهاد داكور ان شاء الله خير ان شاء الله مي تكون عندك معرفه لو فات كو لا سيكوريتي وي ici كونوا يعرفوا بلي بار اكزومبل مو جو ترافاي دون غيت دو توريزم مي جو ترافاي بيان انا انسان لي ريسبي لي جون لي جون اكسيتيرا دونك ما ديرونجيوني سا ما ديرونج با وي افيك ليتا يقول لي خدمت تري اليز عاد قالوا لي تهلا في توريست نيجيريا في المستقبل ان شاء الله في المستقبل ان شاء الله ما جيش معرفه ما يكسروكش راسك سمع واحد جديد يعيوه واحد جديد المغربي هذا التوريست بار اكزومبل خلينا نقرب هنا بار اكزومبل هنا سي اكتيالمون اوتيل لو غران ارك
اوكي اكتيالمون وي سي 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 بون ابوندوني سي مغلوق عنده واحد 3 موا ملي راهو فيرمي مي على ليبوك ils ont créé par l'État français. Citroën, c'est hôtel Citroën. D'accord, la brigade, c'est les officiers. Ok. C'est les militaires français, les officiers, les colonels, c'est à eux, du gars, canal. Oh. Donc, on droit stratégique. Oh. Ils ont fait le tour, ton ambassade, ils testent ton ambassade. Oui, en plus, le maire Jean, d'accord, là, le hôtel de l'Esfar, c'est le centre de recherche sur les zones arides. D'accord. Aussi Bnatou France, c'est la construction par les Français. Ah, ok. Zedouchkane, c'est l'école en face. Actuellement, c'est les directions, les Moujahidines, etc. Mais à l'époque, c'est l'école, c'est les Français. Ah, ok. C'est l'école primaire. Wow. D'accord. Donc, mais, nous quand on arrive avant, avant 62. 1962 يعني قبل الاستقلال من الناس حماده سي فيد اوكي داكور لو سول بنيه اللي كان هو سي ليرميتاج دو شال بيرفوكو ليرميتاج دو شال بيرفوكو ايزولي كان ايزولي على البلاد اوكي لو سول اللي كان بني وحدو علاش لقيتو ان بوست بوليس كي تجي داخل كاين ان بوست بوليس من بكري كيسقل لينا هاد ليرميتاج كان جاي وحدو دو كوتي Donc, d'aller le Himaya qui m'a dit. Le premier château de quoi? Le premier château? C'est le premier château. Oh, château de l'eau. Pour l'eau. Yeah. Okay. Pour garder l'eau. Pour garder l'eau. Ok. Mais pour. ما فهمتش علاش يعني قاعدين له pourquoi pour diriger vers la ville ah pour partager vers les maisons ah distribution ah, ok un grand chien de distribution d'accord ah, okay. Mais à l'époque un petit chien de distribution ici oui près de la piscine donc je vois c'est des noms berbères toujours hein? Ah ok c'est puisque les berbères à l'époque ont des techniciens à l'agricole ah ok d'accord ouais. C'est Jaboul Ben Abbas les noms hein, جاول الفلاحه هنا في المنطقه في لا ريجيون دونك هادي سي لا بومب تراديسيونال على ليبوك اوكي دونك وين تشوف لو طون اللي تشوف فيه هنايا خطار عارف لي كاين ان بوي ستادير بوي حاسي سي البيروين يكون الماء سي ان بوي الخطاره هادي باغ اكزومبل سي كيما البئر ايه سي البئر الخطاره هادي وهادي سي لو مامي هادي فيها فتحة واحدة هذه فيها دو لافونتاج هذه ترفد لي بيدون تاع الماء 4 دو او ماكسيموم 4 هذيك او ماكسيموم دو داكور ان دو داكور يديروا خشبه في الفتاحي هادو خشبه تاع التوت سا ديبون لارب تاع التوت هنا ويحطوها هنا ويديروا سيستم بالانس كرفوا لي كوردو هنايا في القدام ويجبدوا الماء Donc en 2009 دخلوا ماشي 2009 2006 دخلوا l'électricité l'électricité لا لا بالما مي على ليبوك كانوا هنايا يخدموا بلا صح الكوتي اللي من الهوين كنا في لا سورس وحكمها على الطول سي لو باساج دو ساكيا لوست سي لي بوي لا دوزيام كوتي aussi سي لي بوي سا فو دي سي دو سيستم لو ترويزيام سيستم سي لي غروت اللي راهم في الجبل دي غروت وين كاين الماء لي فوكاره تيميمون معروفه بالفوكاره دوكا تروح تيمو ما تلقاش الساقيه الفوكاره تلقى لي فوكاره الفوكاره از لايك سيدينا بدو سيدينا بدو تحت لا رحت لها مشيت لها وحده فوكاره في تيميمون بلا تعيدو هبط لها بالسكالي و سيدينا بدو هذيك سي لونترين تاع القصر منا يبدا كاين 20 نوع ولا فين بلي دو 20 كاليتي سي هنا في هو المعروفه كاع حرطان والفكوس والحميره الحميره هاي كاين الخلطه سي مخلطه تلقاها في العرج وفي النخله مخلطه حبه صغيره حبه كبيره حبه ضايعه حبه صادقه وكاين لو مايور كاليتي الصحراء اوكسيدونتال سي تمر حرطان
هذا يقطر العسل في العرش في العرش يطيح العسل نتاعو. It's good man. That's fifth Ramzi man. That's someone else's property. You're stealing man. لا احنا we call this a save. بيكون طايحه قال لي دكتور سرقتها انت قال لي حرام عليك قال لي انا نقول له حاجه تشيب هنا كيما جينا تاع تشينا ولا تكون طايحه هذيك دوك نعطيك واحد ليكزومبل بار اكزومبل واه هذه سي بون سي هذه ماست هنايا هذه لي ابوندوني واه تمر يابس واه مي حنا سي انترديت دي التمر نتاع واحد اخر دونك هذه سي جاردان بريفي باش هذا يقدر يدي التمر من عند هذا امبوسيبل تنوض الحرب بيسك الملك ا ليبوك واه سي كان بالنخل واه وي النخلة عندها قيمة كبيرة هي كلش دونك نعيطوا لا سيزون تاع جني التمور واه سي نعيطوا لها القطاعة بالدارجة كي تسمع القطاعة في بن عباس معناته وقت القطاع نتاع العراجين اللي فيهم التمر هذيك لا بيريود تلقى كاع موالين جنان يقطعوا التمر واه تبدا من ماي حتى لا مواتين تاع اكتوبر سبحان الله كل كاليتي وكساش طيب كاين تمر الشيخ على سماوه الشيخ يجي حمر وحبه نتاعو كبيره هوك وما كاينش بزاف هذاك ملي تالمو الشيخ سماوه الشيخ الشيخ يشيخ في الطياب سماوهش معناتها يطول كاين حرطان وهادو عندهم اوقات خاصه كاين الحميره كاينه بزاف في بن عباس كاين الفقوس يجي هوك ضرب حبه ترجع للرول الفقوس غالي حتى هو سي ترو شيغ في المارشي دونك هادو دي كاليتي اللي معروفين كاين تقر بوشت كاين تين دكان كاين تاع الكابريز القرباعي يابس هذاك كاين اللي يخدموا به الكابريز هذا هو القرباعي احنا نقولوا تقربوش تقربوش يدوس على القرباعي احنا نقولوا ما عنده اساس تقربوش هذا امازيغيه باين تقربوش اللي هاب الامازيغ نيم فور القرباعي تقربوش اوكي دونك سي لابورت ولا لونترين تاع البالي هذا هو قصر بني عباس شوف ديزان تيليجون ما سماوهش قصر ولا المهدي ولا قصر هذا عنده حكايه كبيره سماوه قصر المهدي حبيت نفهم علاه البيبان تاعهم بوز صغار راني شوف هذا القصر هذا تبنى في لو ديبي دو 16 سيكل يعني تبنى في بدايه القرن 16 1500 وش لوحه في عمرها 11 قرن واه وهذا تبنى في القرن 16 سافو دير القصر هذا عنده 6 قرون يعني الواحة سابقه ب 4 قرون ولا 5 تقدر جد الناس بقى القصر هذا ب 4 قرون ولا 5 كانوا ساكنين في قصرهم الخاص كما يقولوا هنا الواحة اليبوك كانت تعرض للهجومات للغزو واه ملي زوتر كومي اللي راهم حدانا دركا الواتا ايغلي اكسيتير سي بني كومي بوكو بليس ودوي منيع لي شادين بالشارع هادو كانوا قطاعين طري يجيو يديو الواحة يديو الغلة ويديو الماء تلاقير تنوض على الماء هذا نتاع المياه الصالحه للشرب سي مياه العذبه والتمر موسم جاري التمر كانت توقع فيه السرقه دونك جدودنا كانوا يسكنوا في القصور هادو اللي هنا اللي حكيت لكم عليهم بعاد على الواحه بواحد 3 كيلو ولا 4 كيلو بس سي تادير ما كانش انا فورس باش يحميو الواحه يقول لك في بدايه القرن 16 يجي جاي واحد العلامه كبير اللي يقول له سيدي محمد عبد السلام سمسي من لا تريبي دو مرابطين واه سي امام فقيه وكاع سي من لا تريبي دو مرابطين مرابطين معروفين في شمال افريقيا تلقاهم في تلمسه تلقاهم في تونس في امام تونس تلقاهم في بلاد اخرى مرابطين طموس طموس سيدي مون بردو مرابطين مرابطين وي سو ذا ان تيزي ويز اهل ديكر طموس ان انجلش نو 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 طموس المرابطين طموس اتس ذا سيم ثينج يو ثينك سو يا They had different names, but like they كان عندهم جاه يعني استاذ اهل ديكر واهل علم استاذ يعرف يصلي بصح يعرف الفقه فهمتني استاذ تلقاها يعني متمكن في الدين جا منا كان هابط الملتقى في تمنطيط في ادرا تمنطيط اكبر مكتبه نتاع المخطوطات تمنطيط معروف الصحراء الجزائريه كتبت تمنطيط كان هابط لتم سي محمد عبد السلام سي دوريجين مروكي من الزاويه دو تافيلال تافيلال كاينين في قناه الجزائر راك معايا بوزيان وجماعه هادو كاع مرابطين جا لهنا ولا لقى المشكل هذا صاري في بن عباس يقول لك حل المشكل هذاك بين العبابسه والغنان ما وكاع وعطى انيدي للسكان تاعنا لجدودنا قال لهم لازم باش تهناو من المشكل هذا وتوحدوا وديروا قوه تبنيو قصر محسن في وسط الواحه نتاعكم ميليو دو بالماري
جدود نوافقو ما خلاوهش يمشي، قالوا له قعد عمانة، ماشي معانا قعد عمانة، هي عمانة هي معانا، هي معانا جدودنا في الدار يقولوا عمانة، قالوا له قعد عمانة، مي قال لهم قعد معاكم مي كاين 3 كونديسيون تبنيو قصر محسن، والدوزيام كونديسيون ديروا احفير. سي كوا الاحفير؟ سي خندق يجي مور الحيط نتاع القصر، لو تور كاع نتاع القصر، البروفوندور تاعو 6 متر واللارجور تاعو 4 متر، يعمروه بالشوك والماء، ما يقعد يدور فيه 24 ساعه على 24 ساعه، يطيح سارق تما في الليل ولا يقعد تم حتى الصباح، تبغي تنقز نتا القصر ما طيقش. لي بورت اوتوماتيكمون ما كانوش كيما راهم درك، كانوا سيستم قلعه يترفدوا. واش كاين ثاني؟ لي غاريت لي تور دو غار كاع لي كوان تاع القصر فيهم، علاش ما تشوفهمش درك؟ لانه مع مرور الزمن القصر هذا تحطم ضاع، كي خرجوا جدودنا في 57 ما عاودوش ولاو يسكنوا هنا، يعني تهمش القصر كيما كاع القصور تاع الثوره. كانوا دي غاريت، وهذا باب نتاع الكاريطه هذه هي ديال سير. وفي ديك ليبوك في الدوبي نتاع 16 سيكل يطل لي سكالي موبيل، يطلع للكاريطه ويرفد معاه السكالي. دونك تشوف الانتيليجونس، لو سول بورت اللي يجي عالي في القصر سي هذا، سي الشرط الثالث اللي عطاه لهم سيدي محمد عبد السلام، قال لهم ديروا دار ضيافه، البراني يعني الضيف ما يباتش برا وما يباتش جهه، يدخل من هذا الباب الضيف مستحيل تفوت منه، هذا ناكسي برانسيبال خاص بالقبائل تاع القصر. الحرمه تاع نساهم كانوا يخافوا يجي جاسوس، يخافوا من هذا السؤال. دونك هنا يدخلوا غير سكان القصر، ومن دار الضيافه فيها باب باش تروح للاموسكي. قادر تروح من اللاموسكي بصح داير الكباب تروح من اللي انت ضيف. تختار تاكل ما يخصك والو تولي. هنا كان مربط الخيل علي بوك، دوكا الزاويه بناو الحيط كان مربط الخيل، الخياله والمهاري كانوا هنا يربطوا. هنا سي ساحه القصر كانت مارشي تراديسيونال وين يبيعوا فيه بلي زيشونج كوميرسيال، يعني لخاطرش بني عباس وبشار وهاد الجوايه منطقه حدوديه كانت فيها تبادلات تجاريه لكن بالمقايضه. معناها هذا الباب الرئيسي، هذا هو داسي الباب الرئيسي، هذا يطلعك لجهه واحده اخرى وهذا يجيبك منين جينا احنا. سؤال، علاش الباب كيما هذا يعني قصير؟ كاين بزاف ديال الباب قصير. هذا سي لو سور بورت اللي عالي في القصر، علاش دار ضياف هذه؟ لا بصح قال لك علاه البيبان كيما السيد هاني جايك هادو علاه يديروهم كيما هذا. على ايبوك ما كانش لي لوميير، ما كانش الضو، ما كانش لومبا، كي تدخل سيركيلي في وسط القصر راسك يخبطوا. عندنا لداخل في لي ميزون بيبان هاك، ايه هادوك بصح لا يديروهم، هادوك سبيسيالمون سكان القصر بصح لا يخدموهم القصر. هذه اللي انت اي ترونجي تخبط فيه. سمع بك شفت تعرف الارشيتكت في الباب ما كانش الضوء، سبحان الله، والشمع سبحان الله اللي كانوا يديروها، كان شمع تراديسيونال، وكاين واحد البلون تشد النار بكري، هذيك يديروها في لي ميزون كي يكونوا باغيين هما، يعني يحطوها في لي كيروار بين العشاء والمغرب، ابخي العشاء انت تجي ترونجي نيتك تسرق ولا نيتك تشوف واش هما يقولوا ولا واش هما يديروا، تخبط راسك لي فونادغ، كاين لي بورت القصر والتيوخ. لو كان تدخل دوك لي ميزون ما تلقاش تاقع على الحيط، يلا ندخل تلقى تاقع في السقف. داكور، هنا سي باش كانوا يبريباريو لا بودر نوار، يعني البارود. روغاردي سا، ها شوف روغارد، هنا لي فونادغ تلقاهم في البلافون توجور، ما تلقاش في الحيطان، امبوسيبل pour la lumière pour la la colonne d'air يعني التهويه والاضاءه والسي. هذا القصر كيما كتشوفوا بارد دركا، سي لو مام في الصيف بيسك لارجيل ينقص السخانه. عندك الحيطان هنا متعمدين يبنيوهم معوجين. نعطيك انا كيسيون دركا، انت ايترونجي على بالكش بلي كاين باب هنا دركا؟ على بالكش كاين كون دير 10 خطوات كاين باب، بصح انت ايترونجي ما تعرفش كيفاش تمشى. كي تدخل يكملوا معاك، إذا كنت زعما أن دونجو ولا بلا ما تلحق الباب يختفوا، فهمت؟ تسمى هذا هو الحسن، زيد كاين موسكي قدام الجامع، ما على بالك بلي كاين موسكي حيت تلقاه معوج، فوالا. هنا سي أوه حمد، هنا سي بور لي فام، هاد العتبة هادي
هنا الكوا برينسيبال خمس قبائل يتلاقاو في هاد الكوا الجامع الدخلة نتاع القصر او لا زاويه. واه هنا يقول كي يجي جاي زمره من اوتخو تريبر الراجل يطلع هنا. اه سو الكوا برينسيبال داكور. واه لحقت كليني اي بو وا سي بو. So your theory was right, man. Voilà, bismillah. Which theory? You said because of invasions of... Yeah, yeah, that's what I thought. Yeah. Yeah, no, I heard him, I heard him. We should have came here and did pull-ups. C'est pas un temps bad, hein? سي التاريخ نتاع سيدي محمد عبد السلام احفاد نتاعو داروه هنايا لانه تكريما ليه كان امام مسجد وسي لو فونداتور دو قصر. يعني هو اللي عطى لي دي واسس مع جدودنا قصر. دونك هو مدفون في المقبره الكبيره نتاع بني عباس وهذا الباب اللي يخرج الكولوار نتاع المرابطين. دوك القصر هذا باش تفهم مليح مقسم على 5 كوا 5 تريبي. اوكي واه سي دو تريبي ساي هضرنا عليهم الاول. واه لي تخوازيام تريبي اللي جاوا عاشوا هنايا مع جدودنا في القصر. يقولك في لو 16 سيكل كانت كاينه بلي دو 150 فامي. 150 فامي لي دو 150 فامي اللي سون بارطاجي غير لي 5 تريبي هادو. القبيله الكبيره كانت ولاد مهدي اوتوماتيكمون فيها بلي دو 100 فامي. واو داكور لي زوتري تقسموا على لي تخوا هادو كانوا عاد بادين جداد. واو فوالا صح ان كيستيون. واه علاش مي بوركوا لا كونستركسيون هادي تاع لي فونتر يديروهم على الاكستيريور ضيقين وعلى الانتيريور واسعين. علاه عاود لي لي فونتر علاش مديورين برا ضيقين ومن الداخل واسعين؟ سبب الحراره. نو الحراره ها هي هنا لارجيل سي بون باش ما يقدروش يدخلوا منهم. نو شوف نزيد نقرب لك ليدي. هاد لي فونات محطوطين ميزيرين. واه دونك تبقى تعبر لا ديستانس لي كاينه هنا وكاينه هنا تلقى ما بين ديك وديك تلقى سي لو مام. هنا شوف تبع بين هادي ودي في لي كوان تلقاهم سي لو مام. علاش دايرين تانيك من هادي فونات؟ علاش دايرين في لاريار نتاع القصر تانيك نتاع لا موسكي دي فونات؟ ها راها وحده جبال مليح يسون بارطاجي على كاع الحيطان تاع الجامع. علاش؟ ما عرفش صح الاولى بور لا ليمير. واه ياك على ليبوك كانوا دي فلاش تما مورموس. اه دي فلاش يصلي بصح كاين دي فلاش. اه رجل القصر محسن. واه الكوار قالوا لك على ليبوك قاوري جا في 1846 الماني. واه يقول لك دخلت قرى بنو العباس لقى قال لك شغل ان مورسون بيردي دونو ديزالوش معناتها جنة تائهة وسط الصحراء. هي هاد لا بالميري في وسط القصر. يعني ايماجيني انت في وسط الصحراء وعندك جنة واش يصير؟ الناس تحوس تدير الناس تحوس تجيك الناس تحوس تسرق لك فيها داكور. دونك داروا سيستيم دو بروتيكسيون سوليد هذا هو اللي كنا نحكيو فيه. البيبان يتهزوا لي كارتور وتانيك هذه داخلة. سؤال في التبادل يعني تجاره التبادل التجاري كيفاش يعني نعطيك شكاره واه ان كيس تاع قمح واه وتعطيني زوج نخلات؟ لا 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 ماشي قصدي قصدي مع القوري. مع دائما خارج القصر وماشي في القصر عشان يخافون. داروا هنايا علاش ما داروش خارج القصر؟ واه داروا في وسط القصر سي الساحه وين كنا واقفين ماكو. هذيك عندها تخوار مارشي تراديسيونال بور لي زيشونج كوميرسيال مصريه في وقت لافات نتاع مول باش يضربوا البارود. اي تخوازيام وين يديروا المهاري نتاعهم الخيام مربط الخيام. سبحان الله لي زيشونج كوميرسيال هنا هادو مناطق حدوديه قريبه للمغرب ولا موريتانيا والصحراء الغربيه. كانت كاينه ان غرون سورس يقولها الساقيه الحمراء في موريتانيا. هادي يدخلوا لها في وقت الحج في وقت العمره وعلى التجاره. معايا جدنا جا منها ديجا باش سكن هنا في بني عباس في القرن التاسع. دونك التبادلات التجاريه هادي كانوا فيها لي جويف. واه كانوا فيها بزاف اليهود. واه عندنا هنايا نون دغوا يسميوه جويف تلقى ان كرون بلاك دروك هادي لينا اللي راها ليطا تلقى فيها جويفه.
مي تسقسينا انا نقول لك علاش تسمات جويفة واحد اترونجي ما يعرفش هنا راه ساكن في ابن عباس ما يعرفش صح حنا نعرفوا بلي جويفة نسبة اللي جويف واه لي جويف كانت لي كارافان دي شامون تاعهم على ليبوك يحطوهم في ديك البلاصه تسمات جويفة موقت جدودنا وراك ماشي ماشي البلاصه اللي كانوا يحطوا فيها لي جويف لي جويف خرجتهم فرنسا و... كانوا يتاجروا هنا في ابن عباس صح عشت لي زاركات كي تخرجوا لابن عباس لي زاركات هذوك لي قوس هادو كاع دي ماغازان فيهم العبابسه وفيهم لي جويف داكور ان ذا سيتي سنتر كان كان زون ديجا ابن عباس سي لا كابيتال دو ساورا قبل ما تكون بشا قبل ما تكون تاغيت كانوا كاينين امارات هنا في الصحراء تيميمون قبل ما تكون تيميمون كانت الكورارا ابن عباس كانت بانو العباس سي لا كابيتال دو ساورا لو كان تشوف لا جيوغرافي دوكا لي جيوغرافي تلقى ابن عباس متوسطة علاش عطاوها ولايه ما عندناش دي موان تاع ولايه ما عندنا لو توريزم عطاوها لنا على لو توريزم مي انسان جاهل ما يعرفش لو كان تخمم مليح شوف ابن عباس البوانتاج تاعها وين جاي تلقى ايكلي منا تاغيت منا ولتحت 12 البلدية قبل ما تلحق انا ولكن شوف ستان تاع لي دايرة اللي حنا جايين في الوسط داكور وميليو دو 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 كور تاع الساور لي جويف ديال المغرب اصلا من المغرب دخلوا من المغرب وجاوا لهنا كانوا يديروا التجاره ما كانوش كاينين حدود في داك الزمان ولكن ارقهم يعني مثلا اصلا من فرنسا ولا اصلا من المغرب الاصل تاعهم قال لك منين ايه لي جويف لي جويف مخلطين هما بروحهم لي جويف تلقى فيهم دي ماروكا تلقى فيهم دي زارب ابن بطوطه لحق هنا واه ابن محلي لحق هنا واه كانوا رحاله كبار هذا ابن بطوطه ابن محلي تاع عباسيه منا واه دير ابن محلي في ابن عباس في جوجل يخرج لك قريب 200 كتاب واه فيه المخطوطات تيميمون دي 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 دمشق من دمشق كي جا جاي وجا طالع من الحور دافي في المالي ابن بطوطه كان في المالي هادو كاع جاونا علامه كبار في الحند في العالم كامله في الصومال ايوا دونك لي جويف هادو مخلطين بوكو بريس دي ماروكان تلقى فيهم دي زوتر لاطاش مام العرب كانوا يجيو بزاف اوكي حنا اصل جدنا سي من لي نوبل دارب واه عباك بلي حنا من قبيل بنو العباس عندنا عم جدنا دركا العمو خوه واحد مدفون في لاجوردان مدفون في الاردن يعني احنا في زمن الفتوحات العرب طلعوا لنورد افريكا سبحان الله المروك كانت اماره واه المروك في زمن الدوله السعديه الدوله الموحديه اكسيتيرا المروك كانت فاس اماره في ذاك الوقت كيما الدوله النوميديه روح جاي جاو العثمانيين شدوا شويه دونك بني عباس كانت تابعه في ذاك القسم ما كانوش كاين حدود كنا تابعين لاماره فاس وهنايا كاين نظام زوايا علاش فرنسا خلات كاع لي زوتر الزوتر كومين وجات لبني عباس علاش لانه فيها زاويه زاويه كبيره خصنا نحطموها باش نشدوا الحكم تما ونجيبوا العسكر ونقضيو على الاسلام وهذه وهذه والسلام فهمت العكس فهمت حطوا لا كولون في الشاب اللي راهي ريجون ترواده حطوا في اضرب وروح رايح دونك لو رول نتاع هاد لي فونيتر واه سي سيستم اوت بارلور في وقت الكزام هادي ثاني خممت فيها في وقت الصالات كي جيب الساوند اوت بيسيكلي شوف ايماجيني هنايا 20 طالب ولا 40 طالب والناس تصلي وتقرا سير تشوف السلكه والحزب يكونوا يقراو بين صلاه العشاء والمغرب بين العصر كي يكونوا يقراو لو سون يخرج بلي فور وهاد لي فونتر انا دوكا ولد القصر على بالي بلي منا ما كاينش ديال منا كاين لي جاردان بريفي يعني واحد كي يكون يضرب الفاس يسمع القرايه يحط الفاس ويجي منا سي لا دوزيام بارتي اللي راهي مهدمه نتاع القصر سي لا دوزيام بارتي منا سي الدرب نتاع احفاد سيدي محمد عبد السلام سي المرابطين هذا الباب نتاعو كون تدخل منا تلقى الدار نتاعو مبلعينها تدخل منا تحل الكادر تلقى الدار نتاع سيدي محمد عبد السلام والدرب نتاع المرابطين داكور اللهم لولا انت ما اهتدينا ولا تصدقنا ولا صلينا اللهم لولا أنت ما اهتدينا ولا تصدقنا ولا صلينا سؤال يا أخوي حسين
سؤال، كيفاش الماء يعني ديستروي القصر يعني الماء؟ الماء واه كيفاش صار الحمله خسرت هذيك البنيه اللي ولات؟ سي لو كوتي ا غوش من مور لوديريير دو لو ديريير دو بالميري واه كاين ان باساج دو لا فالي دو ساورا والثورة علاش تسمات؟ منطقة كان من بشار حتى للحدود تاع أدران سماوها الثورة نسبة لواد الثورة. واد الثورة فيه زوج ويدان عنده باساج جزائري اللي هو واد قير يجوز على بشار من بشار الإيقلي، وكاين واد زوز فانا سي باساج ماروك أنا مغلوق نهار دابزنا مع المروك شوية سافا با في لابوليتيك دونك غلقوا البراج تاعهم. هادو كانوا يتلاقاو وين؟ في إيقلي. إيقلي سيت ان فيلاج شلوحي امازيغي امازيغي واو شلوح 100% جداتي تاع عمام من تما امازيغي كيما اكادير يعني. إيقلي سي اوناراب ملتقى الويديان وير ذا ريفرز ميت فيلاج دو إيقلي بالعربيه سي ملتقى الويديان. واش يتلاقاو فيه؟ واش مودين هادو زوج وديان باش يشكلوا واد الثوره عند ان باساج دو 700 كيلومتر يحبس حتى الفم بنت الشرك حدود ادران. دونك الواد هذا في 2014 لي طان تاعنا جابت من بيجين تاع ترميم القصر هذا وزاره الثقافه دارت دي بيجين تاع ترميم القصور فيهم ان ترافيك با يديو مليار ونص بصح ما يخدموش مليار ونص يخدمو غير 700 معايا بالطينوه. دونك داروا انستالاسيون دو فاكياسيون جديده بكري ما كانش بليتيو بكري كانت بلو فوس بيردي قاه داير فوس بيردي وخدم روكار تاعو هما دخلوا لي تيو للكسر الديور لي شومبر تاع لا فاكياسيون الكبيره اللي جايين عند الواد عمرو بالماء طلع الواد عمرهم عمرهم لي في تيو طرطقوا عمرو بالماء الواد جامجان دخل الواد للقصر. شوف دو بوي اون سياكل الواد ما دخلش للواح علاه؟ باسكو جدودنا دايرين الحجره ديزيسكالين تاع الحجر باش كي ديزيسكالي اون نيفو دو واد يعني تلقى 3 نيفو 4 نيفو نتاع الحجر. سبحان الله علاش باش كيجي الماء ما يدخلش زي فهمت درك؟ So it was filled with water basically. Yeah, it was a river. Yeah, and then it just yeah. Okay. Like when it's raining a lot, the river will it builds up and then yeah. Cool. I just wanted to make sure I understood correctly. هذا باش دخل الواد عندنا الوديان الكاذبه سي وديان اللي كيطيح الشتا بزاف حنا الواد عندنا يحمل بزاف ولو دوزيام باساج ماروكا كنطلقوا لي باراج تاعهم دونك هما الوديان ملاح في الصحراء سي حاجه مليحه سي تري بون كيجي واد في الصحراء. علاش الواد كيجي في الصحراء يجدد لي ناب اللي لتحت العينين تاع لي بوي فيهم واحد الملح هذاك الملح كيجي الواد يديهم يدي الملح هذاك يقعد داكور دوزيامو تخلق ثروة حيوانية يجيو الطيور يعني الويدان فيهم واحد داء ودواء الواد الواد سي كارثة طبيعية مي او ميم طون دواء. Ha ha ha.